بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی صدر میر اسداللہ بلوچ و دیوان ءِ تہ ءَ نندوک بلوچستان نیشنل پارٹی عوامی ءِ خدابادان ءِ واجہ، کماش، نوجوان، کسان سال و مزن فکر، گوں ہمے امید ءَ کہ شما بی این پی عوامی ءَ را خدابادان ءِ تہا سک منظم کنے و آؤکیں الیکشن ءَ انشاءاللہ ادا مخالف ءَ را ایجنٹ نہ بی و ما پیشا پنجگور لیول ءَ میر صاحب ءَ کہ کال داتا شیڈ پر نہ بوتا، مرچی من شمارا مبارک باد دئیں کہ مرچی شیڈ ءِ چیرا جاگہ نے، اے مئے و شمئے کامیابی انت۔ و دومی گپ ایش انت کہ شمئے خوش نصیبی، شمئے خوش بختی ہمیش انت کہ شمئے لیڈر ءِ تعلق چہ خدابادان ءَ، شمئے سیادیں، شمئے رشتہ داریں، شمئے ساتھی ایں، شمئے ہمسائگیں۔ بلوچستان ءِ چہ مختلفیں علاقہ و دمگاں میر اسداللہ صاحب ءِ چارگ ءَ ملاقات ءَ مخلوق ادا کیتیں۔ مئے و شمئے خوش نصیبی ایں کہ مئے و شمئے ہمسائگیں، باید ما شما گوں آئی ءَ گون بہ باں، آرا حوصلہ بدیاں، پرچہ کہ آ خدابادان ءِ واسطہ ہر وقت آئی جد و جہد کرتا، حتی کہ خدابادان ءِ مخلوق ءِ واسطہ تیر وارتا و آؤکیں وقتا ہم گوشی من وتی ساہ ءِ پرواہ ءَ پہ شما نداری۔ منی واجہ و براساں، انچو شمارا معلوم ہے کہ ما شما اگر اتفاق بہ باں، خدابادان، نوانت ءُ پسکول، ما شما وت یک قوت و طاقتیاں۔ ما و شما وت اگر اتحاد و یکجا بہ باں، مئے و شمئے یکجہتی و اتفاق پنجگور ءِ بلوچستان ءِ خوشحالی ءِ ضامن انت۔ اگر ما شما خدا نخواستہ نااتفاق بوتن، پدا ہما وڑ بیا پچھتائے کہ ہوت جب چڑیاں چگ گئی کیت۔ ما شما باید میر اسداللہ دستاں دست بگراں، پرچہ کہ مارا و شمارا پنجگور چارگ ءَ انت۔ ما ہر وقت کہ ضلعی آفیس ءَ شتگوں، گڑا منا ہمے گپش جتا سنگتاں، توازہ شگل ءِ سرا، مذاق ءِ سرا گوشتگی، شما خدابادان ءَ کمزورے۔ مرچی من باز گوں خوشی ءَ، گوں مسرت ءَ اے گپ ءَ جنی کہ خدابادان ءِ مردماں مرچی وتی اتفاقی ءِ مظاہرہ کرتا۔ او منی واجہ و براساں، بغیر اتفاق ءَ، بغیر یکجہتی ءَ ما و شما ہچ نیاں۔ مرچی اگر ہما کے پی کے ءَ بچاراں، چونکہ لیڈر ءَ منا گوشتا خدابادان ءِ سرا کمو گپ بجاں، منا ہمے ہدایت بوتا، بلے کمو من مثالے دیں۔ کے پی کے ءَ اگر ما بچاراں، اودا منظور پشتین، آئی قوم، آئی مخلوق ہمائی ءَ گون ایں۔ مرچی تمام نادیدہ قوتانا، استحصالی قوتانا آئی شکست داتا و 6 ماہ مہلت داتا کہ من ادا وتی وڑا فیصلہ کناں، وتی وڑا جرگہ کناں، بغیر میگا دگہ ما ادا نادیدہ قوتے نیلاں۔ ما ہمے شما ہم خدابادان والا انچیں اتفاقی مظاہرہ کنے، ششمے چہ وجہ پنجگور رنگ زوری، پنجگور گوں واجہ اسداللہ صاحبہ گون بی، چاہیے چہ بعد بلوچستان اسمبلی ءَ وقتی کہ واجہ اسداللہ صاحب روتیں، انشاءاللہ مئے شمئے مسئلہ و جیڑہاں حل کنتیں۔ دومی گپ ایشیں کہ خدابادان ءِ تہا واجہ ءَ ہر وقت ءَ ادا شریں کار کرتا، ادا پولیٹیکنیک انسٹیٹیوٹ خدابادان ءِ تہا بنائینتا، شاہی ءَ چہ آؤکیں 10 سال ءَ انجینئر، شر شریں انجینئر در کیتیں، سیول انجینئر، الیکٹریکل انجینئر و ایدگہ انجینئر در کایاں۔ دومی گپ ایش انت کہ ادا انٹر کالج، گرلز انٹر کالج واجہ ءَ بنائینتا۔ خدابادان ءِ ہر روڈ ءَ را گوستگیں ناظم اعلی ءَ پکا کرتا۔ و انشاءاللہ ما ہمے امید ءَ کناں کہ شما ہمے وڑا کہ میر صاحب ءَ کال داتا و شما ہمے وڑا کال ءِ سرا لبیک کرتا، مرچی داتگی، شما گمے مخلص اگر بہ بے، ایماندار بہ بے، آؤکیں وقتا خدابادان ءِ تہا مخالف ءَ را انشاءاللہ ایجنٹ نہ رسی۔